بلوچستان ءِ دمگ تربت ءَ سئے روچی کتاب میلے ءَ مروچی زالبولانی مزنیں کچے ءَ بہر زرتگ۔ اے میلے ءَ مزنیں کساسے ءَ کتاب زورگ بوتگ اَنت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ تربت یونیورسٹی ءِ بندوبوج ءَ سئے روچی کتاب میلہ ءَ یک روچے زالبولانی واستا ایر کنگ بوت۔ تربت یونیورسٹی، گرلز کالج، گرلز اسکولانی نودربر ءُ باجیاں بہر زرت۔ اے ساعت ءَ نودربر ءُ نبشتہ کاراں گوشت۔ مرچی یک نوکیں مئے نوجوانانی توکا یک نوکیں شوقے پیدا بوتا، آ نوکیں کتابانی لکھگیں۔ یک سکیں شریں ٹرینڈے، چیا کہ پیسرا بلوچی کتاب خاص طور ءَ سک کم لکھگ بوتا۔ مرچاں اے نوکیں شوق پیدا بوتا نوجواناں کہ ہر یکے وتی شاعری ءَ یا نثر ءَ نبشتہ کنگ ءَ اور کتاب جوڑ کنگ ءَ۔ اے منی خیال ءَ دیم ءِ واسطہ مئے نوکیں نوجوانانی واسطہ یک شریں جوانیں چینے نتیجہ پیدا کن۔ ایشی ءَ چہ اے بیت کہ ادے مئے وتی جندے یونیورسٹی ءِ گونڈواناں ہم وتی کورس ریلیٹڈ، اکیڈمک ریلیٹڈ کتابانی درچنگ ءَ ہم یک کمکے رسی ءُ ایشی ءِ علاوہ جنرل پبلک ءَ ہم ادا وتی مطلب ءِ وتی کہ ہما پکاریں کتاب بنداں دست کپاں۔ خاص کر کتاب بینی ءِ حوالہ کہ یک رجحانے کمی اے نیمگا ہم مردمانی دلچسپی ءُ ہدوناکی توکا گیشی کیت۔ غیر نصابی بک چہ نصابی بکساں چہ بھی گیشتر ضروری آں، پرچہ کہ نصاب ءِ توکا ما وتی سیمسٹرز آں، ما وتی پیپرز آنی گوما بندوک باں، بلے اگاں ما غیر نصابی کتاب آہاں چہ ما پرائیں وڑیا سوچت کناں، مارا سوچ ءُ بچارے یک موقع رسی ءُ ما گیشتر ڈسکوریز کت کناں۔ ما لمیٹڈ نہ باں گوں ٹرم یے گوما، گوں سیمسٹر یے گوما، گوں کویسچن پیپر یے گوما، گڑا آ وڑیں کنڈیشن ءَ اسٹوڈنٹس آنی کریٹیوٹی سکا باز ڈیولپ بیتی۔ تو غیر نصابی کتاب کہ استاں، آ منی خیالا چہ نصابی کتاباں چہ بھی ہم شتراں، بلے کمتر نیاں۔ بک فیئر بہ بیتیں، باید ایں فیمیلانی واسطہ، اسپیشلی کہ آ ڈنا زیادہ آؤٹنگ شت نہ کناں پہ بکانی واسطہ۔ ادا مارا سجیں اویلیبل کورس بک مارا سجیں رسگا آں، بلے کمکو ایشانی سر زیادہ سک گران بوگا، زیادہ زرت کنگا نہ، باید ایں کمکو زیادہ ہی ڈسکاؤنٹ بہ بیتیں تاکہ فیمیل ہم زرت بکناں۔ اے کتاب میلہ کہ ما اتکگاں، اے سک شریں، ما گوشیں ہمو سال بہ بیتیں، بلکہ سال سرا اناں، ماہ سرا بہ بیتیں، شش ماہ سرا بہ بیتیں، جس کہ فیمیل اسٹوڈنٹ جو استاں، آ دگہ جاگہ شت نہ کناں کتاب بہا زورگا۔ اے سکیں شریں اپورچونیٹی اسٹوڈنٹانی واسطہ کہ آ ادا کہاں کتاب زوراں اور ود ایڈوانس چے ڈسکاؤنٹ ایشانا کتاب رسیتی۔